درود دره بات شرمنده چارو گوش دارو کوم نه ساخا مو شرمنده جگہ نشته تو شدرا سلامت بات ته امروز بهار بات ته گمو گړه تی مگین دات ما مرچی فارسی مزن نامه کسه شاعر وجه رومی بارها ما یو لچانی بارا گپ جنې یک نوشتا کې کې ظفر عظیم نوشتا کو ته شر رجا کو ته تارک شاه دشتیا بلې بیا کوم اکبر پجارا کنه کې شاعر کای فارسی ہے ای شاعر مولانا جلال الدین رومی نامہ زانک بیت کہ 30 ستمبر 1200 تھا افغانستان شاعر بلخ خراسانہ ودی بت آ ایک ذات کارو کواسے ٹکیا چسے آدی داری آئیے پیت بہاؤدین وت ہم یک نامدار نیکرائی عالم و صوفیت وتی امدینہ نتہا آئیا ذات کارانی بادشاہ گوشت بتگت آئیا عد ہدائی سربو اگا فلسفہ عبید نیکرا یہ راگت بزاں آئیا کس نے نیکرا گچین کو تو امائی رندگیری کو کسان عمریا رومی ٹک بزاں یہ خاندان افغانستان کے ماں جنگ و جدل بتگا آئیے آماج بوگا حبید نیکرائی جنزو سیاسی اما کے بددماغی ہیں بعضیں گپ چلیا دوچار بند 1219 عیسویا رومیا وطی انکھیں بلخ یلد دا تو وطی ٹھکے امرائیا پورے سالیا عرب و ایشیا ہے بعضیں کچھ گا در پدر بود سفر در سفر امی میں جیا رومی وطی پتے امرائیا اجا ہم روت پدا واتریا آئیے نندنیاد بازیں داناؤ صوفیاں کو بت آئیا نیشا پورا ایران نامداریں شاعر ابن اتار و مسکتا مزنی صوفیو ماہر طبیات ابن عربیا کو گند نیند کو آہاں گو دوچار کب آہاں فلسفہ سارا شاعری سارا گو آہاں نیاد کو تو گا پتران کو تان گو ماں رومی 18 سال عمرہ سمرکند یک جوانی لائقیں استی جنک گور خاتون گوما سور کت آئی دو مردیں چوکم پاکی آمندہ داد 1231 عیسویا رومیا 24 سال عمرہ وتی پتے جاہو مقام گپت رومیا روحانی و دانا یہ علم ودے نگا 9 سال بہاؤدین کس نے شاگردت امام ترمزیا چا فلسفہ در پرت او 31 سال ہمرا رومی جلال الدین رومی وادی کے کونیا ہا واتر بود آ یک کامل زانتکار صوفی و حالم و پاریزگار انسانی جڑ بتگا دسمبر 1246 رومی گو مزن نام عالم و صوفی شمس تبریز یا دوچار کبھی ایک صحا آئیے زندگی یک پرگی بدل خود شمس تبریزیا رومی عشق آ سے تہا تھی لانگ داد تو مہرے خدا وندی سبق داد مہرے خدا وندی چیرے راز پا آئیا پدر و سہرا بتن آئیے عشق خدا وندی و روحانیت اصل ایلکار بزن استاد ہم آئیے کے سوچ داد آئیے راہ پر رہن آواجا شمس تبریزت رومیا 30 سال عقل و ہوشی بزا شہوری ود کیا دورہ رست گڑا آئیے شاعری ہے کہ ہما ساچش تھا بودش تھا آئیا ساچش تھی رنگا درنگا زید آ بے کے ساس دانا یو حقیقت چا سر چکار تک وزا کے اواری یا رومی شاعری یا انچو کس نے دیم رہی کت کیا آستے دورے اما زمانے کے مستر صوفی شاعر منگ بود رومی شعر گیشتر چا چہر بزاں استارہا استعارہ سرچکارن
شوبین اچھا بزاں تشبیہ اچھا سرچکاران آنی تا شراب سرائے و ساکی باز جلونا کیا کارمارز بتگم چہرانی شرکنے زبانا شراب روانی مہر و محبت پدرائیت کہ آ روح خمار بخشن ساقی ادائے سپت پدرائیت کیا روح حالیگیں قدہ شمیرے شرابا لنٹان کن روم یا بازیں آسے منگپانی تہا انچیں چہر کس نے کارمرز کو تکند کیا قدرت عکس کشیہ کرن گلاب ادا ہے کاملیں حسنیں کیا یا اشتہار آئی رنگا شرح انچیں وڑیا پدر کو تو ظاہر کو چمن گلاب بزم بہشت سپتگیں روچ علم روشنائی ترانگانی مراگا آگہیں روچ زیبا یہ علامت یا چی دگو روچ آیا یک آسیں چہری پوتی استاد کیا ما یہ الکاری دات گا شمس تبریزی کارمرز کو تگت شمسا چی شمس تبریزی شمس الدین وڑیں اسطلاحانی کارمرز آئیہ تہنا پاوتی استاد ہے نا بلکہ پاوتی دوستے وڑ وڑیں جلوہاں کارمرز کو تگتن انگریزی زبان نامدار شاعر شیلیا رومی شاعری آرہ اس نے لچہانی نام دات گت کہ آنچے سرمستی ہو روانی وشی اعتبار وطی بتگت رومی ساچشتی ایالانی بابتا آسٹریلیا نامدار شاعر و فلسفی فرانس کاف کا یک رندے یک جاگی نوشتہ کانتی یا گوشید کہ ترا وطی کوٹی یلکنگ نلوٹیت وطی کرشی سرا برند و گوشدار ترا گوشدار اگے ضرورت نہیں آموشی گوما نندگ بزان پدا جہان بے پردہ بیت گل بیت وط تینی مگا کیت رومیا ازاراں درد و پریشانی حد و سمسر گوازیں تگتن و محبت سرمستی حاصل کو تگت آئیے شاعری شپے سیاہیہ شنگیں آزمانے دے میں روشنائیں اس تارانی دابان آئیے ہر لچہ چیرے زیمرانی سوبا مارا یک جیتا ہیں دنیا یا پجارو کند او ہاشنا کند شاعری نوکیں دنیا یا رویں آئیے لتے لچہانی نہیں ہوگا کہ مولانا جلال الدین رومی ہے کہ یہ مشاعری ہیں یہ چون کو تھا یک جگہ نوشتہ کر من یک اکسکار یا نوکیں اکسانی سنگا رگا اردوان ملوان من یا اکسکار یا ودی اکس دراہیں تی زیبا یا دست جنن ودی اکس تی دراہیں زیبا یا دست جنن من گڑا لوٹان دراہیں اکسان بسوچان وطی پوتی زندے آبادیا تراشان امدر وری من یا بت تراشیاں اتوام بتانی تہا وادی زیبائی زندے کے جان کشیاں من یا بت تراشیاں یہ تمام ہی بتانی رہا وادی زیبائی زندے کے جان کا شگاوی تو من لوٹان دراہیں بتانا بپروشاں وطی او منی شادیں ترندا پہ ساقی بھگوش تو خمارانی دوستے منی یا منی فکر و رنجانی بدوائے تو آہیال من کے آپا وطا زرتگاں آتو ڈوریں تگاں دیکھیے ایک لچھے یہ نہیں مگا رویں بیا ہو نزدیکا بیا نزدیکا اس اوریں لنٹانی مہرا بزور ایک سودا ہی ہم زندگی وحدی ہی جھودا ناراض بھی ایچ پروا مگن
मेहर पाखे गो आखा नबी तोर खनल तोई बाला दे खेदी तोई बाला दे खेदा दरा बालकन अंचु रूई तो अंचु बुबू आके पाकी ये दरिया हैं तंचु गुशित बेद जोहदा तरा एच हासिल नवीत या गुलाब गुनगी मेरे वायशा लुंट हुश खाई बाजारे द्रुआई गुशे तो के लूटे अगा ठाले मुरवार दे जाते खेदा धरा तो अगा जूरे गप्पा मनी तई गोरा अस्तिये शाही गंजे उशे उस हम छो मरन जाहो उस नम छो मरी खाओ जोरा गोने तरा तो मरो किर्रा मक्का रे दुर्दान गे आइये मेरा ध्रुव आपे हिचबर मजूर अमी बड़ा देखिए क्लच है के दोस्ते वशबुआ बूछना दाहिम दोस्ते वशबुआ बूछना दाहिम गार भी दिल उपदा दे में सरे लज जो हया हा गिंदा रू ताज़ा बितमनी द्राहें जमीन दुनिया च गला दौर खनन बारे छिया साकिये दस्ते कद्दा छी बुना ट्रम्पी कपित देख जागे रूमी गुशी के मना वादे तो खंदे ने मन हूने हर्ष गिरे वहाँ मना वादे तो खंदे ने ई दुनिया मन यला धातक मन आर्तक दोबर तो पदा हम जुस्त कने ची बुत्ता वादा अमा वादा कुजा अम वादा मना प प्रोशगा मजबूर कुत्तो चीचो जेबा हैं लच्छान न्याद है ये एक देखे लच्छाई मन गुश्त दिला दर्दे हस्तो दवा सक मुश्किल आइए जो उसको तगत चीन ते दवा मन गुश्त के न्याद आइए जो उसको पदा गुड़ा मनी चीन दवा मन गुश्त के न्याद अमीर रंगा देखे क्लच्छाई वती अरसाए पज्जीगा वती अरसाए पज्जीगा वती अरसाए पज्जीगा किशा हर साह तो अरदम मन ईमानदारी थूमा शपे हो रूचे न्यादा मन मुदाम गिंदा अमेशा नि माक्सियां ओ अरसाहत मन त्राशाना वती बाता गु खांची ठुकुरा मन यक दार खारिया वती रुआ मुदाम पेवंद कनावत शर्मंदा ऐशत मैं मरसी ने याद गो मौलाना जलालुद्दीन रूमी जिंद ये शायरी वारवा अयर तिल अच्छा तंत के रजा कनक बुत के तंत वंश में दीमा थालान को तंत आओ के मरा विषय होते कस्तरे सा खामोश मोकल भी दिए बाकी आमदे मैं यार उठे